إن هذا القرآن يهدي للتي هي أقوم. وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. أفلا يتدبرون القرآن إن هذا القرآن يهدي للتي هي أقوم. بسم الله الرحمن الرحیم. به نام الله بخشنده مهربان. الحمد لله رب العالمین. ستایش مخصوص الله است که پروردگار جهانیان است. الرحمن الرحیم. بخشنده مهربان است.